هی زندگی، از دیست ازی خاتو، از دیست آته خو هم یک ټپ شدم. دیگار سی کنی شعر می‌خوانه: برو جانم تو دل نگرو نباشو، ده یک منزل دو سه الگم را تینم. مرسیک، هر روز جنگ، هر روز جگرخونی. حال خو وعده دادم قد آته خو که دیگه جنگ نمونم. جنگ نکنم، سکار کنم؟ نمیله آدم. وقتی که نیله مایل میره قمم دیگه. خوب ټپ مونم، دفعه گلون شی می‌گیرم خفه کنم. نه نه، کار بسیار بده، کار بسیار بده. چرا دیگه ایقس خوشه ده خانه خو، ما ایقس دیگو هر روز جنگ. های زندگی، هو زندگی، هی هو. بیا یک کار دیگه کنم او دنیا را ببره، آشتی کنم. بیا امی امروز برم آشتی کنم امی رقم دیگرا که زندگی خوش داره، ما هم یک زندگی خوش داشته شم، یک کوره پر داشته شم. آها، توگمه موگمه از ما ر سی کو. اینیا پاک شی دلیل امزی که هر روز جنگ. امروز مورم یک زندگی نو شروع کنم، یک زندگی خوب، یک زندگی قشنگ، یک زندگی زیبا. بله، حتما. چیکار کنم؟ آها، چی پخامه گرفتم. امروز بهترین روز زندگی خو جور کنم. راضیه! او راضیه، بیا اینجی. چیز کار داره؟ چای مای نمنده؟ چای چیز منی؟ خب خیره، بیا، بیا، بری، بیا ما دست کار درم. از ما کار داره؟ آره، زود شو. خب، صحیح، یک دقیقه صبر کو. بیا دیگه. ها، اینجا برم. اینجا برم. امروز دیگه سر یک روز خوب کنم از زندگی خو. چی چیزه؟ و علیکم سلام، امی جای سلام تیه؟ چی چیزه؟ هیچ خیلی خورد نیه، اینی پلاو، اینیش برنج و اونیش قرمه. خاک ده سر من. خاکم به تر ده سر نه. تو تو باز مر میری؟ دختر قربوزه واره؟ خود تو ددان آدم میندازی که برو مر بیار دیگه. خود تو میگی برو بیار دیگه. یک سوال که بگی کار مونی دیگه، نه؟ خود سوال که از من کار مونی، سوال کن. یار بچه آورده رقمی ریزگکا ولی. سوال که از من بگی چه کار داره؟ چه کار داره؟ چه کار مونی؟ بگی دیگه چطوری؟ دیگه چطوری؟ خندک. آها. تبریک باشد. چیز تبریک باشه؟ نه، تبریک نه. او از یاد مره. چیزه؟ ببخشی، خیلی ببخشی. ایر نرست ببخشی. تو رو ببخشی، میره ببخشی. از یاد مره، از یاد مره. چی مخ کار بگیر، چی مخ کار بگیر؟ چی مخ کار بگیرم؟ چی مخ کار بگیر؟ قچپاک نزنی. کار بگیر، روش. قچپاک نزنی. کار بگیر. قچپاک نزنی. خب، خب. کار بگیر، چی مخ کار بگیر؟ انا واز. واز کن. واز کنم؟ یک، دو، سه. آها، یعنی گلم تقدیم تو. ما البته محبت زیاد یاد نداریم، ببخشید. مقبوله. اینا بگی از خاطر خیلی دیگه. خب ببخش دیگه، ما تر البته کمک آزار مازار دادم. پس اینا دیگه آزار نمیدیم. سر خود خشک نداری؟ نه. ای، سر خود ده سنگ نخورده؟ نه. حال بس من قار میری تو؟ خواست. یک نفر که، خواهش نم. یعنی چی؟ مفهم چیکار شده؟ چیکار شده؟ ما پیش خود سنجیدم، نه؟ خب. امی ما که یک آدمی مزدورکارم، یک آدمی امروز استایل زدم دیگه، خب؟ آی به خدا چقدر مقبول شدیم. تو اول تازه دیده؟ دیگه گفتم بیا از پاس دیگه امی زندگی خوب کنم، جنگ نکنم، دعوا نکنم. بیخی بعد هر روز تون پیر شده، سک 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 پیر شده رفتی بیخی. اون جنگای از تو مر پیر کرده دیگه. خاطر میگم. نه، خودم سک چقدر جوان مندم، تو پیر شده. دیگه اینجی باید جنگ نکنی، سه؟ خوب زندگی کو، خوب بپش، خوب بخر، گل بپش، گل بخر. ایر بخورم؟ نه، نه، او گل نه، ما بلده منظورم دیگه است. صحیح شد؟ آره. دیگه امروز، سر از امروز کالای من صاف میشه. آفرین. از پیش صاف نموشتم، پاک نموشتم؟ نه دیگه، تو قیق می‌زدی، او رو سوپر می‌کردی، او شو سوپر می‌کردی. از این بعد دیگه زندگی شد یک زندگی جدید، صحیح؟ خب. ای یاد شی بخیر، اینال از دوران عاشقی قصه کو. ای به خدا، تو هم که مرد عاشقی گرفتی، خب بچه یک دفعه هم تو یک رقم آدم شدی. خب دیگه، او همی کار بار آدم دم وضعیت نمیله. یک روز بر سر کار تو جواب میده، صبایش برو دیگهش جواب میده. خب. یک روز یک رقم رفتار، اما یک رقم رفتار. کار که جواب داد، تو باید بر پشت یک نفر دیگر بگیری. خب میامدی قد از ما قصه می‌کردی. خب دیگه، اوش را گفتم که ببخشی. نه، فهمیدم تو قصد کشتن از مر داره. ای که کشت قدر کس کشته میشه، ای به خاطر سورپرایز میگه، اونزو بود. خب. آره، ما انگلیسی هم ضعیفه، خیلی ببخشی. خب، اینا رو من بخشیدی؟ فکر نکنم. ما پیشنهاد عروسی که ندادم که تو میگه ما برم 2 سال فکر کنم، قد آتیخ هم کردیم. البته باید د ما قول بدی، هم تو مردانه بلده از ما قول بدی که دیگه از این غلطا نمونی. منظور تو یا که دیگه نیرم؟ نه، منظور از این که از اشتباهی که پیش ندفعه کردیم دیگه نمونی. صحیحه، صحیحه، قبول. خب، یادش بخیر. خیلی نمونم، یادش بخیر. چقدر دورانای خوب داشتیم. یک دورانای خوبی بود. چقدر آردیم چکر مرفتیم. خدا. بله، چقدر وقتای خوبی بود. یاد شی بخیر. یاد تو منده امو تو د ما اما دیدم د نور مال مششتم، تو د چپو نان آوردیدی، یاد تو منده؟ وی، بعد یاد من آمد. آدم روزای خوب خور فراموش نمونه. چه قصد روزای خوب بود د نور. ای، یاد تو منده که ما از خانه خو برشتم تا آینه گرفتیدیم؟ آه، یاد شی بخیر. اونو آینه رو ما 25 روپیه خریدم، فهمی پیسه شی از کجا کدم؟ خرود خانه همسایه را از بله بامش دوزی کدیدم، رفتم د بچکشا سودا کردم. پیسه هم زر رفتم یک دانه آینه خریدم. د پشت خو ازو یک دانه جندک داشت که ایتر می‌کد چشمک می‌کد، ایتر می‌کد چشمش واز می‌شد. راستی؟ اینقدر قشنگ بود که نپرس. ما این دونو زمان. ای تو بخی همو قرود همسایه رو قلغی کردی مرفتی. خب دیگه، او یک زمان بود که آدم یک کمک دوزی می‌کرد دیگه. او دقیقش نشو، او پالون خر از مور بردد، ما را قسلیخ گرفتم دیگه، شد دوزی کردم. چند دفعه ما رفتم، ما وقتا ریزه بودم، اونو تنگ خر کستنه او رو نمفهمیدم. ما در خانهش ما رفتم، ما گفتم همون کمربند خر از ما رو پس بدید. باز وا مردش خند می‌زد که تنگ دادک. آخر ما ناچار شدیم رفتیم اون خروج شد دوزی کردیم. خروج چرا؟ او خیال کدد پاس که اور زاغ برده خروج مره. اگر نه اور ما دوست نه، مر خیال نکرد، وا همون خیال می‌کرد که گوشت دیگه زاغ برده. خبر نداشت که او را این جانب سره. خب، دیگه از دوران قصه کو که چقدر دوزی کردی. از دوران ریزگی خود؟ او، یادش بخیر. یک دفعه دیگه خود، یک دفعه دیگه مو فرق بچکشا زیاد بود. وقت ما تو یگان اول با ما که بر میشتی چلمک چیز می‌کردی، زولای چپک می‌کردی، نه؟ یگان دفعه می‌دیدم تو رو رقمی باز سنت ما سیل می‌کردی، باز قصدش اکشن کنی، دست پر لای رقمی می‌کردی. ما از دور خنده می‌کردم، دستی خنده می‌کردم، خود تو نفهمیدی. ما خدا زده که اکشن بلد بودم. در خانه خم داشتم، ماینه نداشتید، نه، رفت سیل نمی‌کردی. یک تنایی معلوم مشتی، یک جالب معلوم مشتی. باز ما همزو خاطر یک زمان خیلی زیاد میمادم نزدیکای خانه شما. یک دفعه نربندو دوزی کردی. و وقتا شما که موشون کشت می‌کردید، یاد منده؟ آره. یک قدر موشونگاه شما ما دوزی کردم. شما پاس خیال کردید که شغال بله زیتی را گشته. پخش شما دوزی کردید. تو شغال هم بدتری. چی یک وقتایی بود، چی یک وقتایی بود. با خدا. اما پتریش می‌کنم دفعه گم شد. آره. بسراخ و این زیاد که کدید بلده خرمو گرفتو که آره. ما اون رو چپر هم داشتید. اون رقمی ما هم تاشه، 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 تاشه هم آدم. و مو یک انتر بستکته بود، من یک دون دسترخون سفید، در شاخ دسترخون شما هم یک دون گل زده بود. از او دسترخونای لاټه‌ای بود، خودون شم جور کردید، نه از رخت. آره. و مور که ما زدم قد پک شد دسترخون هم زود تا پاس پیش بود، می‌فهمی بلده خو لنگی جور کرد. هر جای مر می‌دید می‌خندید، می‌گفت تو دسترخون لنگی جور کردی. خبر نداشت که دسترخون عشق دیگه. نه، مردم عاشقی کارار داره دیگه. دیوانگیار داره. یادش بخیر. اگه ماستو در یک دیگه نمی‌رسیدم خیلی بد بود، نه؟ آره. کارم خدا ما رفتم حتما اونو کیر می‌گرفتم. گل مؤمنه ر می‌گرفتم. او کیه دیگه؟ ای گل مؤمنه ر نمی‌شناسی؟ اون دختر کی؟ آته موسی. او چیز ده سر خو می‌زدی؟ خو نه، تو نمشتی، ما گفتم حالا که تو شده، شده دیگه. او نگه نمشتی، مثلا ما رفتم شاید امور می‌گرفتم، از خاطر که او یک روی از ما عین است. او عین ما رفته. او مفهمی، او از او عینای چیز نداشته، خو این شیشه ر گرفته، ده پوشت چیز در ورق چسبنده، از دور رفت عین. او دوزی کده ر بلد نبود دیگه. ما رفت او هم مو خورد همسایه خور دوزی می‌کد، سودا می‌کد، یک دانه آینه خوب می‌خرید، نه؟ آره. خیلی خوب وقت بود، گم کن. آره، بسیار زیاد تشکر که بلد از من گول آوردی. یعنی امروز اینال ما است کمک کمک شاریش ده دیگه. حال او چیزا از یاد مرافت، دوزی موزی، حال ده شار آدم دوزی کنه درو بندی نه. آره. دیگه او گپا نیه. خب تو هم دوزی نکن، دوزی بد هم هست. دوزی خیلی بده، دوزی. او دوزی نبود، قلغی بود. قلغی، ما میگم قلغی می‌کنیم. خیر. چی؟ خب آدم که ریزه باشه چیزا نفهمه، نه؟ ریزگی نفهم. اینال دیگه ما گل تقدیم منم بلدی. نه، عینه ندارم که در روی تیم. در یاد امروز زمان یک عینه نزنم در روی تو. نه. خو عینه ندارم. این جفته هم نیه، ناچارم که خود رو بریش بیرون می‌تر در روی. ما هم مفته وریم، نه؟ خو خیر، به هر صورت. چطور یک رقم اعتماد به نفس بال رفته؟ تغییر کردی قض. تغییر. ما تقریبا یک ماه شد که پیش گوش تو می‌خواندم که کارا نکو، بد است، هیچ گوش نمی‌کردی، یک دفعه تغییر کردی. موگه که یک ضرب المثل است، موگه که حرف پدر را بشنو. نه، اونطور نیه. اگر گوش داری، فکر نه، او رقم یک دیگه است، موگه که آتر دیدی، باچه رو بیگیر. یه ربط نداشت، مقصد به هر صورت یک ضرب المثل دیگه هم است، نه؟ موگه که آفتاب با دو انگشت پنهان نمی‌شود. پنهان نمی‌شود. بله. یعنی شارشتی. این نه که کمتر، نه، اونج بل ما خود ما که عادت کردیم خوش بازیم دیگه. این ضرب المثل دیگه باز مصرف نداشت. خیر، مقصد این نه. خیر، این ما در یاد ما هست دیگه. باز اون رقمی بود دیگه. آره. نه، سوال است خیلی بود. تو گفتی چطور تغییر کردی؟ از خاطر که قد دو آهو آفتاب پنهان نمیشه. یعنی به این معنا که ما قصد کردم که بیا دیگه از این پاس خوبی کنم، چرا دیگه خوب باشه، ما بد باشه. تو نشه پیر شی، صد خدای نکرده پیر شده میر نشدی. یه هم یک ضرب المثل بود، در یاد آمد که تو گفتم. دیگه بیا زندگی خوب کنی، دوست داشت شی زندگی خره. مثلا یک زمان باچه مو بگه که سعی کو همی مازاد تابخت خیلی یاد بگیرم، همی بدی ر یاد بگیرم، همی جنگ یاد بگیرم، این خیلی بده نه. آدم باید خوبی کنه، باید از اینجا لذت ببره. سعی کو چی رنگ؟ رنگ سرخ نشانه عشق، محبت. این رنگ خیلی گلابی، رنگ گلابی نشانه گلابی. خود دیگه ببخشید یاد نداشتم. یعنی رنگ خیلی آبی آسمانی. آبی آسمانی، رقم آسمانی نیه. یک رنگ دیگه ما سردم کری رنگ داره. آبی. دیگه این تر گپایه. این بعد دیگه انشالله ما میگم که یعنی تر ما خوب بشه که بچکشای ما یاد بگیره که از پاس خوب باشه، گل تقدیم کنه، احترام یک دیگه خود داشته باشه. این احترام خیلی یک چیز مهمه، نه؟ احترام متقابل. بسیار یک چیز مهمه. هی یاد جوانی بخیر، باز در یاد جوانی افتادم. وقتایی که احترام می‌کردم نه، یک رقم احترام می‌کردم، یعنی مخصوص هم استادای خو ما یک رقم احترام داشتم در مکتب که ما امیانم تو هم به استاد خیلی احترام داری، یک قد از ما بدرفتاری می‌کردی. نه، تو خیره، تو فرق نه، حساب تو جدایه نه. مثلا خاتو که استه، ما یگان دفعه تو یگان نفر در بیخ گوش می‌گفتد که خاتو باید در خانه بشه آشپزی کنه، دیگه هیچ کار نکنه. ما خو یگان دفعه عقل آدم کم میشه. اینال که فکر نم نه دیگه، تو هم رقمی از ما چیز فرق داره دیگه نه. تو باید، تو عقل داره، تو حق داره، تو حقوق داره، درس بخوانی. یک ما مفهمید یک جایی خیلی خواندم، میتر خواندم، می‌گفت که اگر یک باچه ر تغییر دادی، یک نفر تغییر دادی، اگر یک دختر تغییر دادی، به این معنی که یک نسل تغییر دادی. یاد چی بخیر راضی همو شعر که بلدیت گفتدم، دا یاد تو منده؟ کدام شعر؟ سیاه پیکی ما قربانی پیکی تو، خوشم مایه وقتی میگرم چکی تو. چمای سرمه چل تو خوش نمایه، آخر نقاش این صنعت خدایه. ایر مخصوص بلدی از تو گفتدم، یک دون دیگه‌ش هم گفتدم نه؟ امور تو شنیدی، گفتم قاشای خو چین و چین می‌زنه راضیه، ادایش خو کمین می‌زنه راضیه، دزی روزا که ما کابل آمادم، لبای خو لب سرین می‌زنه راضیه. یعنی شعرار ما بلدیت گفتیدم، یاد جوانی بخیر، حال خیلی شعر ده یادم نمه، یک چند دان شعر سپید ده یاد مه، مثلا عزیزم وقتی تو را می‌بینم. امو ره نگو، بیخی بد معلوم میشه. شعر سپید، صحیح. این رقم گپای دیگه. تو میگن شعر بلدی از ما بگی. مقصد بابا ماما نداشته، ما بابا نیم، خرسوار مرسوار هم نباشه. امو بابا که هر روز خرسواره، پیشی درگه یار ما پیره داره، بیا بابا کمی صبری خدا کو، تو را ده کار عاشقی چی کاره. اون روز پس که بازار خواندم تو ما حفظ کردم. خو این رقمی دیگه زندگی از ما سو شاد باشه، خوش باشه، یگان جای بریم بگردیم، قصه کنیم. چطور؟ بخی گپ خوب است. یگان روز چکر بردیم. چکر مریم. زندگی باید خوش باشه، یک روز چکر، یک روز یک چی، یک روز یک چی. آره دیگه. خب یک گپ دیگه هم است که آدم هر وقت که اشتباه کرد، بعد از او فرق نمونه که مرد باشه یا زن باشه یا دختر باشه، بچه باشه، باید معذرت خواهی کنه دیگه. 100%. یعنی معذرت خواهی که در خانواده، در یک جای مثلا ته‌نشین شوه، به اصطلاح ادبیش، یا جانشین شوه، باز می‌تونه که اونمو خانه خوشبخت باشه. یک نفر زود اشتباه خود پی ببره، می‌تونه اونمو خانه را خوشبخت شه. بله، و گپ دیگه هم است حسین جان، میگه که باید پدرا و مادرا که بچه و دختر خو رفیقانه زندگی کنه، رفیق باشه. از خاطر چیز که اگه او رقم نباشه، بچه یک اشتباه کنه، هیچ وقت پود نوره. بله، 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 بله. اگه پدر یا مو آبا یا آتش که قچ رفیق باشه، می‌تونه به قچ قصه کنه و راه حلش پیدا کنه. 100%. زندگی همه از ما و شما خوش بشه. زندگی ده بلدی همسایه‌های خو هم دعا کنیم زندگی خوش داشته شه دیگه. انشالله کلگی، یعنی تو بچه خورد هم باید زمانی که یک اشتباه کرد، معذرت خواهی کنه، گل تقدیم کنه، خانه بیره، چیزایی که رواج ده منطقه‌ش نه دیگه. هم رقمی دیگه. خیر دیگه، خداحافظ تو دی، ما مورم، فرصت میشم. ما یک دفعه که ما کار دارم، برم کاربار خورم بخی یلک دیم. از چند روز دیگه می تو فکر بودم که باز چه رقم است. امشب بلدی تو چیز پخته کنم؟ امشب بگیر تو یک منتو پخته کن. مانتو؟ منتو، منتو. خب. چی گفتی در این باره؟ ما مثل میم قد همکاری منم دیگه. اول خب باید همکاری باشه نه در کل کار. ما هم قد هستیم همکاری منم دیگه. تو بگی یک منتو پخته. موری؟ نرم، خیر، یک لز. ما برم کار کنم. خیر، یک لز دیگه هم میشه. نه دیگه، او تو نگی باز کار کنم نه. خیر. خیر، فعلا خداحافظ. خداحافظ، ما رفتم. خداحافظ. بخیر بری. خدا آمین. خداحافظ.